والسلام عليڪ يا رحمة للعالمين وعلي آلڪ واصحابڪ يا حبيب الله يا الله يا غفار يا ستار يا رب العالمين يا ارحم الراحمين يا غفور الرحيم يا حي قيوم يا حي قيوم مولائي ڪريم رحمة للعالمين جو توکي واسطو آ، ڪربلا جي شهيدن جو توکي واسطو آ، پيرن جي پير دلبر دستگير جو توکي واسطو آ، مولا دنيا جي مسلمانن جي توکي پارت آ، مسڪينن، يتيمن، غريبن جي توکي پارت آ، ان جي صدقي حاضر زمان جي توکي پارت. مولا انهن جي ٻچن ۾، رزق ۾، روزيء ۾ برڪت و رحمت عطا فرماء. منهنجا مولا فقير شاهد جي ان جي ڀائرن جي غلامي پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول فرماء. جن به امام حسين جي ذڪر ۾ رپيو رپيو خرچ ڪيو آ، هزار گنا برڪتون رحمتون عطا فرماء. انهن جي مال ۾، رزق ۾، روزي ۾ عزت ۾ اضافو عطا فرماء. مولا علي مشڪل ڪشا جي صدقي سڀني جون مشڪلاتون آسان ڪر. اما سائڻ جنت خاتون جي چادر جي صدقي سڀني جي نياڻين ٻچڙن جي عزت پردي کي پنهنجي پناهه ۾ رک. شيطان جي شر کان بچاء، ظالمن جي ظلم کان بچاء، حاڪمن جي حڪم کان بچاء. محبوب مصطفيٰ جي ٻچن جو توکي واسطو، اما سائڻ زينب جي خيمن جو توکي واسطو. مولا انهن فقيرن جي ڳوٺڙن، گهرڙن، ويڙهن کي آباد ڪرڻ فرماء. هن شهر کي آباد ڪرڻ فرماء. دلبر دستگير ۽ لٿي اڀري مريدن کي آباد ڪرڻ فرماء. منهنجا مولا جيڪي بي روزگار انهن کي حق حلال جي روزي عطا فرماء. معصوم امام علي اصغر جي قرباني جو توکي واسطو. اما سائڻ سڪينه جي الهام جو توکي واسطو. اسان جي ٻچن کي حق حلال جي روزي عطا فرماء. جن کي ڏنو اٿئي برڪتون رحمتون عطا فرماء. منهنجا مولا دنيا جي محتاجي کان بچاء. محبوب مصطفيٰ جي ٻچن جو توکي واسطو. منهنجا مولا اڄ ڪوئي سوالي خالي نه وڃي. تون سڀني جي دلين جا نيڪ مقصد پورا ڪرڻ فرماء. پنهنجي حبيب جي صدقي جيڪي سوالي آهن سڀني جون جهوليون رحمت سان ڀر. مولا جيڪي بي روزگار انهن کي حق حلال جي روزي عطا. مولا جيڪي بيمار آهن ڪاملا جي لاء شفا عطا فرماء. بيمار امام سجاد جي بيماري جو توکي واسطو. اما سهڙ صغريٰ جي بيماري جو توکي واسطو. منهنجي اما جيجا کي ڪاملا جي لاء شفا عطا فرماء. محمد عظيم ٿيٻي کي ڪاملا جي لاء شفا عطا فرماء. سيٺ محمد يوسف کي. ڪاملا جي لاء شفا عطا فرماء. منهنجا مولائي ڪريم پنهنجي حبيب جي صدقي فقير شاهد جي والدين کي جنت الفردوس ۾ جڳهه عطا فرماء. منهنجا مولا حاجي محمد سومر جي قبر کي جنت جو باغ بڻاء. حاجي جي گهرواريء جي قبر کي جنت جو باغ بڻاء. هنن سڀني کي محبوب جو ديدار، حبيب جي شفاعت نصيب ڪر. مولا جيڪي به پري اوري کان پنڌڙو ڪري آيا آهن، سڀني کي مديني جي حاضري نصيب ڪر، ڪربلا مولا جو ديدار نصيب ڪر، هنن جي ويڙهن ٻچن کي آباد ڪر، مان گنهگارن جون دعائون قبول ۽ مقبول فرما، منهنجي مرشد سهڻي عبدالقادر جيلاني جي لٿي اڀري مريدن جا ٻيڙا پار ڪر، فقيرن جي مٿان رحمتون برڪتون نازل ڪر، اسان گنهگارن جا هٿ کان خالي نه موٽاء، پير سائين روضي ڌڻي بادشاهه جي درگاهه کي آباد ڪر، جيڪي محبوب جا عاشق محبوب جي آل ان جي مٿان پنهنجون رحمتون نازل ڪر. منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي اسان جا هٿڙا خالي نه موٽائجانء. توکي اما سائڻ سڪينه جي الهن جو واسطو آ. سڀني جي نياڻين ٻچڙن جي مٿان پنهنجي رحمت جي ڇانو عطا فرما. محبوب جي صدقي سڀني کي نمازي بڻاء. امام حسين عليه السلام جي آخري سجدي صدقي مولا انهن سڀني کي نمازي بڻاء. سڀني جي ٻچن کي نمازي بڻاء. نياڻين کي نمازي بڻاء. هنن جي قدم قدم تي رحمتون نازل ڪر. بي اولادن کي نرينا ٻچڙا عطا فرما. حاجي محمد سومر جي نياڻين کي نيڪ صالح ٻچڙا عطا فرما. جيڪي سوالي آهن انهن سان راضي ٿي وڃ. حاجي جي ٻچڙن جي مٿان پنهنجي رحمت جي ڇانو عطا فرما. تحريڪ عشق مصطفيٰ جا جيڪي نوجوان دستگير جا فقير رات ڏينهن محبوب جي غلامي ڏي رهيا منهنجا مولا انهن جا ٻيڙا پار ڪجان. محبوب جي صدقي راضي ٿي جان. مان گنهگار جا هٿڙا خالي نه موٽائجان. غازي عباس جي هٿڙن جو توکي واسطو آ. فقير جيڪي پريس وارا، دستگير بادشاهه پير جا مريد، مولا علي مشڪل ڪشا جي صدقي انهن سڀني جون مشڪلاتون آسان ڪجان. منهنجا مولا مان گنهگار جون دعائون قبول فرما. امام حسين عليه السلام جي خون جي قطري قطري جو توکي واسطو. امام علي اڪبر جي حسن جو توکي واسطو. منهنجا مولا محبوب جي يارن وفادارن جي صدقي واسطو. منهنجون دعائون قبول فرما. حافظ سائين مولوي. سيد مظهر حسين صاحب جي الله سين ٻچڙن جي مٿان رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما. منهنجا مولا دلبر دستگير صدقي هن ساري جماعت جا ٻيڙا پار ڪرڻ فرما. قال الله تبارڪ وتعالي في شان حبيبه ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا. افضل ذڪر الله سين جو لا اله الا الله. فقير آذان ته ٿي وئي آ سامهون مسجد آ 2 منٽ.